امام زمانہ بادشاہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی حاضر الساعت وفی کل ساعت من ساعت لیل و النہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینہ حتیٰ تسکنہو ورزاکہ تون و تمتیہو فی آدھا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آلم صلوات ہو بلند آوازنا اللہم صلی علی محمد و آل محمد مجلس دی قبولیت واسطے بلند صلوات نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری صلوات پڑھو سرکار دی جاتا مولائے کائنات محمد و آل محمد صدقہ بانیان مجالس دی پوری وچھائی قبول فرمائے تو اڈا ٹور آیا سائیں قبول فرمائے تمام ذاکرین ازام دپڑیا میں حقیر دی نوکری میرے وارث اپنے دربارج قبول فرمائے سلوات پڑھو نوکری شروع کری اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات صلوات الصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين رسول ذات درود ہو باواز بلند وآل الطیبین الطاہرین المعصومین ولعنت اللہ علیہ ادائہم اجمعین الی یوم الدین بے شمار اما بعد فقد قال اللہ تبارک فرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم صلوات یا ایہا الانسان ما غرک
کریم صلوات مولا تمہانوں سلامت رکھے. پوری دنیا سنتی پی ہے. میں مشتاق شاہ پڑھ رہا ہوں. سیدہ میں ذاکرہ مظلوم کربلا دے شیعہ ہونا شیعہ میں میں اللہ نو بے مثل بے مثال مندا. اوندا ثانی کوئی نہیں مندا. اوندا شریک کینو نہیں مندا. او ایڈا وڈا خالق ہے جے پاک محمد نو خلق کیتے مولا علی نو خلق کیتے چودہ نو خلق کیتے پوری کائنات نو جے بنائے او اللہ جنو یہ چودہ جھک دین او خدا ہے. جڑا نماز نہیں پڑھدا او بندہ اپنے نال چنگا نہیں کرے دا. متا اللہ تے لدا چاڑی ودو اے تیری نماز پڑھنا شکر کر جو اس قبول کر لے. جی ہاں ورنہ کوئی بندہ تو ہوندا تا بجا چھوڑیا دو دیہڑے ہی نہ کٹیا. ہویا جو خالق کریم جو بڑے کتنا پیار کرتا ہے اپنے بندے نال. تیرے نال اللہ پیار کرے نا تو اللہ چھوڑ کے چبلا دیر بھجنا ہے. ایسا بندہ ہے اللہ یا رسول اللہ یا علی. آج میں ایک مولوی سنے اصل میں ادو تے بڑا غصہ ہے بھائی تو جو نہیں پڑھے ہوئے تو یہ گل شروع کیوں کی تھی. او پیادا ہے صرف نبی معصوم ہیں اور کوئی معصوم نہیں. تے اہل بیت تو بھی اس بندے بدھائیں ارمان تے اے گل ہے اس گل دے بھی یہ نبی دی کیتی ہوئی گل نہیں بندے تے کئی اور دی کیتی ہوئی ادھے واہ واہ تے جان دے بڑ پندے. ساڑا او نبی پاک محمد جن دے پسینے دے قطرے جو نبی بنے یہ سارے نبی دا سلطان ہے. یا علی سارے نبی دا سلطان ہے. ایدی وجہ تو اللہ کائنات بنائی آکھیا تین نہ بناوا ہاتھ کائی شاہ نہ بناوا. اگر پاک محمد نو منن دا بندیاں نو ول آ ویندا اے نہ مولا علی نو بھوک دے نہ پاک بتول دے مقابلے چ کینو لایا دے. جڑا اللہ دی مرضی نال بول دے اسے بادشاہ نے فرمایا اولنا محمد اوسطنا محمد آخرنا محمد وکلنا محمد محمد. جڑے اللہ دے نبی نے محمد آکھن تو انہاں نو معصوم نہیں مندا. اگر تو پاک رسول نو معصوم مندے تیری جرت ہی نہیں چودہ نو معصوم نہ مننے. نبی پیادے نبی نے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے تو معصوم نہیں مندا. پاک رسول نے فرمایا علی تے میرا نور ہک ہے ادھے نو مندا ہے ادھے نو نہیں مندا پٹڑیوں لہ گئے. یا علی اچھا میں عرض کردا دو چار دہڑے پہلے میں مولوی سندا پیا آخیا صرف پاک رسول اے نہیں آخیا حسین منی وانا من الحسین حسین میرے تے میں حسین حسین چو علی میرے چو میں علی چو حسن میرے چو. صرف اے نہیں آخیا کئی پنڈ دا اس نام لے پتہ نہیں کیڑا اس پنڈ دے بارے جڑے نبی آکھے تے وتھے قبیلے دا نام لے
ਉਹਦੇ ਬਾਰੇ ਆ ਕੇ ਇਹ ਕਬੀਲਾ ਮੇਰੇ ਚੋਂ ਹੈ ਤੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦੇ ਚੋਂ ਹਾਂ, ਇਹ ਸ਼ਹਿਰ ਮੇਰੇ ਚੋਂ ਹੈ ਤੇ ਮੈਂ ਸ਼ਹਿਰ ਚੋਂ ਹਾਂ, ਕੋਈ ਤੁੱਕ ਬਣਦਾ ਹੈ। ਮੈਂ ਸ਼ੀਆ ਸੁਨੀ ਭਾਈਓ, ਮੈਂ ਐਲਾਨ ਕਰਕੇ ਆਦਾ ਪਿਆ, ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ, ਨਬੀਆਂ ਦੀ ਕਸਮ, ਕਾਬੇ ਦੀ ਕਸਮ, ਰਸੂਲਾਂ ਦੀ ਕਸਮ, ਅਸਾਂ ਕਈ ਨੂੰ ਚੰਗਾ ਮੰਨਦੇ ਹਾਂ ਤਾਂ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ, ਔਰ ਕਈ ਤੇ ਲਾਨਤ ਕਰਦੇ ਹਾਂ ਤਾਂ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ। ਮੈਂ ਸੁਣ ਸੁਣ ਕੇ ਹੈਰਾਨ ਹੋਇਆ ਪਿਆ, ਬੰਦੇ ਨਬੀ ਤੋਂ ਹੀ ਸਾਹਬਾਂ ਨੂੰ ਵਧਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਵਧਾਈ ਬੈਠੇ, ਪਤਾ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਹੋਇਆ ਕੀ। ਉਹ ਬਈ ਅਸਾਂ ਸਾਹਬਾ ਇਕਰਾਮ ਦੇ ਤਾਬੇਦਾਰ ਹੈ, ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਬੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਹੀ ਮੁਖਾਲਿਫ ਹੈ ਤੂੰ ਚਾਹ ਕੇ ਸਾਡੇ ਸਿਰ ਤੇ ਬਹਾ, ਅਸਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਮੰਨਣਾ। ਜਿਹੜਾ ਨਬੀ ਦਾ ਤਾਬੇਦਾਰ ਹੈ ਉਹਦੇ ਅਸਾਂ ਤਾਬੇਦਾਰ ਹੈ। ਇਹ ਦੁਸ਼ਮਣੀ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ, ਇਹ ਮੁਕਾਬਲਾ ਅੱਜ ਕੱਲ ਕਰ ਰਿਹਾ ਸਹਾਬਾ ਮੁਕਾਬਲਾ ਸੈਯਦਾ ਬਤੂਲ ਨਬੀ ਦੀ ਧੀ, ਉਹ ਤੂੰ ਕੀ ਕਰ ਰਿਹਾ। ਜਿਹੜਾ ਬਤੂਲ ਦੇ ਮੁਕਾਬਲੇ ਚ ਆਵੇ ਪਤਾ ਹੀ ਉਹ ਕਿਸ਼ਾ ਬਣਦੀ, ਕੀ ਕਰ ਰਿਹਾ ਤੂੰ। ਉਹ ਬਤੂਲ ਹੈ, ਤਹਿਰਾ ਹੈ, ਸਦੀਕ ਹੈ। ਨਬੀ ਆਖਿਆ ਮੇਰੇ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਮੁੜ ਬੈਠਾ ਦਾ ਜੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਨਾ ਬਤੂਲ ਨੂੰ ਪਤਾ ਹੀ, ਨਾ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਪਤਾ ਹੀ, ਨਾ ਹਸਨ ਹੁਸੈਨ ਨੂੰ ਪਤਾ ਹੀ। ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਉਹਨਾਂ ਸਮਝਾਇਆ ਵੀ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਨਹੀਂ ਬਣਦਾ, ਨਬੀ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦਾ ਵਿਰਸਾ ਕੋਈ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਇਹ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਘਰ ਭਿਜੇਂਦੇ ਹੋ ਇਹ ਗੱਲ ਆ ਕੇ ਪਤਾ ਹੀ ਇਹ ਹਿੰਨ ਕੌਣ, ਇਹ ਤੌਹੀਦ ਔਰ ਨਬੂਵਤ ਦੇ ਰਿਸਾਲਤ ਦੇ ਇਮਾਮਤ ਦੇ ਗਵਾਹ ਜਿਹੜੇ ਮੁਬਾਹਲਤ ਗਏ ਹਨ ਪੜ ਕੁਰਾਨ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਸੱਚਾ ਆਖਿਆ, ਕੁਰਾਨ ਸੱਚਾ ਕਿ ਤੂੰ ਉਹਨਾਂ ਕੋਲ ਗਵਾਹ ਮੰਗਣੇ, ਕਹਿ ਰੋਲਾ ਪਾਇਆ ਯਾਰ। ਖਿਆਲ ਕਰੋ, ਆਪਣਾ ਆਪਣਾ ਖਿਆਲ ਕਰੋ, ਇੱਕ ਤਾਂ ਸਾਰੇ ਮੁਸਲਮਾਨ ਇੱਕ ਹੋ, ਇੱਕ ਦੂਜੇ ਦੀ ਸਲਾਹ ਕਰਨੀ ਤਾਂ ਉਹਦੇ ਵਿੱਚ ਲੜਾਈ ਝਗੜਾ ਛੋੜੋ, ਇੱਕ ਹੋ। ਦੁਸ਼ਮਣ ਇੰਤਜ਼ਾਰ ਚ ਅਮਰੀਕਾ ਤੇ ਇਸਰਾਈਲ ਵੀ ਕਿਸੇ ਲਈ ਸ਼ਿਕਾਰ ਹੋਵੇ ਸ਼ੀਆ ਤੇ ਸੁਨੀ ਦਾ। ਕਲਮਾ ਸਾਰੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦਾ ਪੜਦੇ ਹੋ, ਖੁਦਾ ਇੱਕ, ਨਬੀ ਇੱਕ, ਕੁਰਾਨ ਇੱਕ, ਕਾਬਾ ਇੱਕ, ਅਗਾ ਕਬਰ ਚ ਉਹ ਵੀ ਇੱਕੋ ਜਿਹੀ, ਕੀ ਕਰ ਰਹੇ ਹੋ। ਚਲੋ ਇਸਲਾਹ ਹੁੰਦੀ ਹੈ ਤਾਂ ਬੰਦੇ ਦੇ ਬਚਿਆਰ ਕਰੋ, ਇੱਕ ਦੂਜੇ ਦੇ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਤੇ ਅੰਦਰ ਬਹਿ ਕੇ ਵੇਖਣੇ ਬਈ ਸਾਡੀ ਆਪਣੀ ਤਾਂ ਮਿਸਾਲ ਦੇਣੀ ਨਹੀਂ ਚਾਹੀਦੀ। ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਘਰ ਕੁਰਾਨ ਉਤਰੇ ਹੈ ਉਹ ਹੋਰ ਹਨ, ਜਿਹੜੇ ਕੰਮ ਕਰਦੇ ਤੇ ਕੁਰਾਨ ਬਣਦਾ ਹੈ ਉਹ ਹੋਰ ਹਨ, ਤੇ ਜਿਹੜੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਬਣਦੇ ਨੇ ਉਹ ਹੋਰ ਹਨ। ਉਹ ਮੌਲਵੀ ਪਿਆ ਦਈ ਅਜੀਬ ਢਕੋਸਲੇ, ਜਿਹੜੇ ਬੀਬੀ ਦਰਬਾਰ ਚ ਗਏ ਹਨ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨਾਲ ਹੈ, ਹਸਨੈਨ ਹੀ ਨਾਲ ਹਨ, ਪਾਕ ਰਸੂਲ ਦੇ ਨਾਲ ਇਹੀ ਗਏ ਹਨ ਨਾ ਮੁਬਾਲਕ, ਤੇ ਉਹ ਈਸਾਈ ਜਿਹੜੇ ਹਨ ਉਹਨਾਂ ਕਹੇ ਅਸਾਂ ਮੰਨ ਲਿਆ, ਬਸ ਦੁਆ ਨਾ ਕਰਿਆ ਤੁਸੀਂ ਸੱਚੇ ਹੋ, ਇਹਦੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਬੈਠੇ ਨੇ। ਯਾਰ ਕੁਝ ਗੌਰ ਤਾਂ ਕਰੋ, ਉਹਨਾਂ ਤਾਂ ਗਵਾਹ ਨੈਣ ਮੰਗੇ, ਇਹਨਾਂ ਕਿਉਂ ਮੰਗੇ ਬਈ। ਹੌਸਲੇ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਸੋਚੋ ਤੇ ਜਿਹੜੇ ਪਾਸੇ ਤੈਨੂੰ ਹੱਕ ਨਜ਼ਰ ਆਵੇ ਮੈਨੂੰ ਦੱਸ, ਮੈਂ ਜਿਹਦੇ ਤੇਰਾ ਦਿਲ ਜਿਹੜੇ ਦੇਰ ਪਿਆ ਰਹੇ ਦੁਆ ਮੇਰੇ ਜ਼ਿੰਮੇ ਰਹੀ।
تو جدے ویسے میں مگر تن دعا کرے سا جدے ویندا پیا شالا انہاں دے نال ونجے آمین ادے ونجے تا مگر میری جھولی نال دعائی ادے آوے تا کوئی سوچتا سہی جنہ دے تے قرآن نازل ہویا او ہورن جنہ کلمہ پڑھیا او ہورن جڑے دین دارن او ہورن جڑے دین دے مالک نو ہورن بھائی نبی جو آکھے او مننے نبی نے فرمایا میں دو چیزاں چھوڑی ہوئی نا قرآن اور اہل بیت انہاں دا دامت مضبوطی نال نپڑے یہ تو میرے کول حوض کوثر تلایا سن تے بار بار آکھے میری اہل بیت دا خیال کرے میری اہل بیت کشتی نوح دی مانے دے جڑا میں تو دین سکھایا او دا اجر اے میری اہل بیت نہ روے اکائی نہیں رونی ہے بھائی مسلمان میں ایک انہاں ثبوت ہے جو ثبوت نہیں اگر سیدہ نال بندے چنگے ہوندے تے میں ہن مدینے ہوا مدینے کون مدینن کون چھوڑے دے اسا سید سارے مدینے ہو گیا میں ہن وج کئی اپنی اوقات ویکھ لئی میں پہرے دار نو آکھیا میں سید ہاں ہٹ اگوں مینوں جالی چمن دے او جھک ایڈا موٹا سوٹا چاہے کیا بھلا بدے اگلے چوکے وسان دیتے سے اگا ہوں تین دسا جو کتے آ کھل ہوتا ہے رحیم یار خان دا بندہ ہی جڑا انہاں پارے تے کھلا رہے ہوئے یہ بھی چلا کی انہاں نو اپنے مطلب دے بندے ہر کدوں لا پمدن بکاؤ مال بڑا کھڑ ہوتا ہے کتنے تائی پیسے کام آسنی حق بول سچ بول بے ایمانی چھوڑ تے پاک رسول دا کلمہ پڑھے کلمہ پڑھ کے دو دھج پانی بیٹھا ملے نہ تیرا نگاہ بچ گیا غیر محرم عورت دے پاس ویکھے تیرا نگاہ نہیں ٹوٹدا میں بندیاں ڈٹھے اللہ دی قسم ہے بندے آدن یہ مسلمان ہیں تے وہ شراب ہی پیتے کھلوتے ہیں جڑا شراب پیوے وہ بھی مسلمان ہے او دا نکاح نہیں ٹوٹا مزرا بیٹھا وے دے نہیں سو ٹوٹا نکاح مجلس جاوے تے ٹوٹ دے کمال ہے یار مجلس کہندی اس حسین دی جڑا نبی دی مہر دا سوار ہے اے دھوکا ہو گیا مسلمان سنبھل قرآن پڑھ آج کل تو قرآن ہی چینج کر رہے ہیں اگے تو صرف معنی چینج کر رہے ہیں ہوں اللہ دی قسم ہے میں غور نال یہ ویدا رہ وینا میں کاشا ہور نہ پڑھ با اتنی تبدیلی آئی کھلوتی ہے قرآن دے وچوں وہ حرف کڑ لینا تے اپنے مطلب دا ہوں ساڈے مطلب دا بڑے انج کرنا سنبھلو مسلمان سانو انج ہونا چاہیے دائی دنیا آدھی انج ہوندن پاک محمد دے منن والے یہ جھوٹ نہیں بول دے یہ کسے غریب دا حق نہیں کھان دے یہ ملاوٹ نہیں کر دے ہاں یہ تا غریباں دا خیال کر دیں سچ بول دیں انہاں دا اتفاق اتحاد ہے اج جڑے پاسے منہ کر دیں مسلمان تے پاکستان دا نام لئیے بندے پچھڑ دیں کدے پھٹو تو نہیں یار نہیں ہونا چاہیے دنیا سانو سلام کرے ساڈے سلام دی وجہ تو جنی اسا اپنے آپ نو اپنے احتساب کری این ڈھالیے انہوں نے پتہ لگے ہوئے پاک محمد ایسا نبی ہے جنہیں منع ڈالے بڑے چنگے ہوندے نے یار بندے مسلمانوں میں آج کل قرآن دے مخالف ہوئے کھلوتے ہیں نبی دے مخالف ہوئے کھلوتے ہیں بہرحال میں دعا منگنا مالک سارے مسلمانوں نے ہدایت نصیب فرما مالک تو سانو انج بنا دے جی میں تو چاہدا ہے جی میں چودہ چاہدے ہیں مالک یہ چودہ تیری نبی دی نسل جو اے ہور ہیں اسا انہاں جی ہور کئی نو نہیں من دے کی کر رہے ہو
ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਨੌਕਰਾਂ ਨੂੰ ਸਰਦਾਰਾਂ ਤੋਂ ਵਧਾਓ। ਉਹ ਆਦੇ ਖਲੋਤੇ ਨੇ, ਅਸਾਂ ਨੌਕਰ ਹੈ ਤਾਂ ਵਧ, ਇਹੋ ਤਾਂ ਲਿਖ ਦਿਓ। ਬੰਦਾ ਉੱਕਾ ਜਲੀਂਦਾ ਹੀ ਨਹੀਂ ਪਿਆ, ਫਲਾਣੇ ਦਾ ਹੀ ਸਰਦਾਰ ਹਨ ਤੇ ਫਲਾਂ ਉਹ ਆਦੇ ਪੈਣ, ਅਸਾਂ ਨੌਕਰ ਆ, ਸਾਨੂੰ ਲਿਖ ਦਿਓ। ਇੱਕ ਪਾਸੇ ਆ ਨਾ ਸ਼ੁਤਰ ਮੁਰਗਾ ਗੁਲਾਮ ਅਬਾਸ ਦੀਨਦਾਰ ਹੁੰਦਾ ਹੀ ਮਾਲਿਕ, ਹਾਂ ਉਹਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ ਗੜ ਮਰਾਜੇ ਵਾਲਾ। ਉਹ ਆਦਾ ਹੀ ਮੈਂ ਉਹ ਜ਼ਾਕਿਰਾਂ ਜਿਹੜਾ ਜਮਿਆ ਤੇ ਕੰਨ ਚ ਅਜ਼ਾਨ ਹੀ ਕਹਿਣੀ ਆਖੀ ਤੇ ਅਕਾਮਾ ਤੇ ਹਿੰਦੂ ਆਮ ਤੇ ਸਿੱਧਾ ਹੁਸੈਨ ਮੌਲਾ ਦੇ ਬੂਤ ਆ ਉਹ ਜ਼ਾਕਿਰ ਬਣਾ ਦਿੱਤਾ। ਔਰ ਉਹ ਦੀਨਦਾਰ ਉਹ ਆਦਾ ਹੀ ਇਹ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦੁਸ਼ਮਨ ਸ਼ੁਦਰ ਮੁਰਗ ਦਾ ਬੱਚਾ, ਉਹ ਜਣੇ ਜੱਟ ਨੂੰ ਲੱਦਾ ਬੱਚਾ ਉਸ ਘਰ ਆਂਦਾ ਤੇ ਉਹਨੂੰ ਖਵਾਈਂਦਾ ਪਵਾਈਂਦਾ ਤੇ ਖਿਦਮਤ ਕਰਿੰਦਾ ਰਿਹਾ, ਉਹ ਤਾਂ ਵੱਡਾ ਸਾਰਾ ਬਣ ਗਿਆ। ਉਸ ਆਖਿਆ ਜੱਟ ਆਖਿਆ ਸ਼ੁਦਰ ਮੁਰਗ ਨੂੰ, ਬਈ ਤੂੰ ਤਾਂ ਵੱਡਾ ਸਾਰਾ ਉੱਠ ਨਿਕਲਿਆ, ਮੈਂ ਤਾਂ ਤੈਨੂੰ ਛੋਟਾ ਜਿਹਾ ਚਾਹੁੰਦਾ ਹੀ ਤੇ ਲਿਆਦਾ, ਹੁਣ ਕੁਝ ਥੋੜਾ ਥੋੜਾ ਬਾਹਰ ਚਾਇਆ ਕਰ। ਅਗੋ ਸ਼ੁਤਰ ਮੁਰਗ ਆਖਿਆ ਹਯਾ ਕਰ, ਹੁਣ ਪਾਲੇ ਤੇ ਬਾਹਰ ਲਦੇ ਨਾ, ਮੈਂ ਤਾਂ ਕੁੱਕੜ। ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਮੁਰਗਾ ਤਾਂ ਵੱਧ ਬਾਂਗ ਦੇ। ਉਸ ਆਖਿਆ ਜੀ ਬਾਂਗ ਕਿਵੇਂ ਦੇਵਾਂ, ਮੈਂ ਤਾਂ ਉੱਠਾਂ। ਉਸ ਆਖਿਆ ਉੱਠੇ ਤਾਂ ਵੱਧ ਥੋੜਾ ਥੋੜਾ ਬਾਹਰ ਚਾ। ਨੇ ਮੁਰਗਾ ਇਹ ਹਾਲਤ ਬੰਦਿਆਂ ਦੀ ਹੋਈ ਪਈ, ਸ਼ੁਤਰ ਮੁਰਗ ਵਾਲੀ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ। ਜਦਾਂ ਇਸਲਾਮ ਦੀ ਪਹਿਲੀ ਦਾਵਤ ਅਲੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਘਰ ਪਹਿਲੀ ਦਾਵਤ, ਸਾਰੇ ਉਂਝ ਪੜਦੇ ਬੈਠੇ ਨੇ, ਇੱਕ ਟੰਗ ਬੱਕਰੇ ਦੀ ਆਈ, ਇੱਦਾਂ ਸਾਰਾ ਆਟਾ ਹੀ ਤੇ ਉਹ ਇੱਕ ਟੰਗ ਪਕਾਈ, ਵੱਡੇ ਵੱਡੇ ਉਠ ਖਾਵਣ ਵਾਲੇ ਬੰਦੇ ਆਏ ਨਾ, ਉਹ ਥੋੜਾ ਜਿਹਾ ਆਟੇ ਵਾਲੇ ਰੋਟੀਆਂ ਮੁੱਕੀਆਂ ਤੇ ਨਾ ਉਹ ਬੱਕਰੇ ਦੀ ਲੱਤ ਮੁੱਕੀ। ਅਬੂ ਜਹਿਲ ਆਖਿਆ ਡਿੱਠਾ ਹੀ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ, ਤਾਂ ਜਾਦੂ ਚੱਲ ਗਿਆ, ਟੰਗ ਨਹੀਂ ਪਈ ਮੁੱਕਦੀ, ਅਸਾਂ ਉਠ ਉਠ ਨਾਲ ਨਾਸ਼ਤਾ ਕਰਿੰਦੇ ਅਸੀਂ। ਹਾਂ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ, ਰੋਟੀ ਖਾ ਕੇ ਉਹ ਤਿੱਤਾ ਰੋਏ, ਅਲੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਪਾਸੇ ਡਿੱਠਾ ਚਾਚਾ ਤੇ ਹੁਣ ਫਰਮਾਇਆ ਘਬਰਾਂਦਾ ਕਿਉਂ, ਕੱਲ ਦੀ ਦਾਵਤ ਦੇ। ਮੁੜ ਖਾ ਕੇ ਤਿੱਤੁਰ ਚਾਚਾ, ਹੁਣ ਜਿਹਦੇ ਨਾਲ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਸਲਾਹ ਕਰੇ ਉਹਨੂੰ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦੇਣੀ। ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਦਾਵਤ ਦੇ ਤੇ ਵਤ ਹੁਣ ਅੱਜ ਨਿਕਲੇ ਤਾਂ ਵਤ ਮੈਂ ਅਲੀ ਦਾ ਪਿਓ ਹੀ ਨਹੀਂ, ਹੁਣ ਆਏ ਬੈਠੇ ਤੇ ਅਲੀ ਦਾ ਬਾਬਾ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਆ ਗਏ। ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਖਾਓ ਹੀ ਸਹੀ ਤੇ ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੇਰਾ ਭਤੀਜਾ ਕਰੇ ਉਹ ਸੁਣ ਕੇ ਬੈਠੇ, ਉਹਨੇ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਗਰਦ ਨਾਲ ਲਾ ਦੇਸਾ। ਅੱਛਾ ਰੋਟੀ ਖਾ ਕੇ ਹੁਣ ਉੱਠ ਤਾਂ ਸਕਦੇ ਨਹੀਂ, ਅਲੀ ਦੇ ਬਾਬੇ ਦੇ ਹੱਥ ਤਲਵਾਰ ਏ, ਜਦ ਉੱਠ ਮੇਰਾ ਆਖਾ। ਇਹ ਸੁਨੀ ਮੌਲਵੀ ਦੀ ਤਕਰੀਰ ਏ ਜਿਹੜਾ ਇਹ ਲਫ਼ਜ਼ ਮੈਂ ਆਖਿਆ, ਅਲੀ ਦਾ ਬਾਬਾ ਅਬੂ ਤਾਲਿਬ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਆਦਿਨ ਉੱਠ ਮੇਰਾ ਆਖਾ, ਉੱਠ ਬਾਦਸ਼ਾਹ। ਹੁਣ ਜਿਹੜੀ ਆਖਣੀ ਇਹ ਗੱਲ ਆਖ, ਇਹਨਾਂ ਦੀ ਜੁਰਅਤ ਏ ਜੋ ਹੱਲੇ ਨਹੀਂ ਹੱਲੇ। ਅਲੀ ਦੇ ਬਾਬੇ ਜਿੱਦਾਂ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ, ਸਲਾਮ ਹੈ ਸਾਡੇ ਕਰੋੜਾ ਨਬੂਵਤ ਦਾ ਰਿਸਾਲਤ ਦਾ ਨਿਗਰਾਨ ਹੈ ਨਾ, ਕੋਈ ਹਲਿਆ ਨਹੀਂ, ਕਈ ਹੱਥ ਨਹੀਂ ਹਲਾਇਆ। ਪਾਕ ਰਸੂਲ ਉੱਠੇ, ਫਰਮਾਇਆ ਸੁਣੋ ਅੱਲਾ ਇੱਕ,
ਮੈਂ ਉਹਦਾ ਨਬੀ ਆ ਤੇ ਸਾਰਿਆਂ ਨਬੀਆਂ ਦਾ ਸਰਦਾਰ ਆ ਤੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਆ ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਭੇਜੇ ਹੋਇਆ ਤੇ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਗਵਾਹੀ ਦੇ ਸੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹ ਮੇਰਾ ਜਾਨਸ਼ੀਨ ਹੋ ਸੀ ਉਹ ਮੇਰਾ ਭਰਾ ਹੋ ਸੀ ਉਹ ਮੇਰਾ ਵਲੀ ਹੋ ਸੀ ਵਸੀ ਹੋ ਸੀ ਉਹ ਮੇਰਾ ਖਲੀਫਾ ਹੋ ਸੀ ਹੋਰ ਜੋ ਕੋਈ ਨਹੀਂ ਉੱਠਿਆ ਮੌਲਾ ਅਲੀ ਜੋ ਉੱਠੇ ਨੇ ਐਸਾ ਸ਼ੀਆ ਮੈਂ ਉਠਾਇਆ ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਉੱਠੀ ਬਾਤ ਕੋਈ ਸਾਡੀ ਗੱਲ ਬਣੀ ਰਹੇ ਤੇ ਤੂੰ ਆਪਣੇ ਨੂੰ ਆਖ ਲਿਆ ਉੱਠਿਆ ਜੋ ਸਾਡਾ ਪੀਰ ਹੈ ਹਰ ਕੋਈ ਮੰਨਦਾ ਪਿਆ ਬੇ 10 ਸਾਲਾਂ ਦਾ ਆਈ ਮੌਲਾ ਅਲੀ ਉਸ ਆਖਿਆ ਮੈਂ ਤੇਰੇ ਰਿਸਾਲਤ ਨਬੂਵਤ ਦੀ ਨਿਗਰਾਨੀ ਕਰੇ ਸਾ ਮੈਂ ਮੰਨਦਾ ਅੱਲਾ ਵਾਹਦਹੁ ਲਾ ਸ਼ਰੀਕ ਹੈ ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਨਬੀ ਹੈ ਮੈਂ ਗਵਾਹੀ ਦੇਣਾ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾਹ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਮੇਰਾ ਖਲੀਫਾ ਹੋ ਸੀ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਹੋ ਸੀ ਮਰ ਕੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯਾ ਅਲੀ ਤੈਂ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਗਵਾਹੀ ਦੇਣਾ ਅਲੀਯੁਨ ਵਲੀਉਲਲਾਹ ਵਸੀਉ ਰਸੂਲਿਲਲਾਹ ਵਾ ਖਲੀਫਤਹੁ ਬਿਲਾ ਫਸ ਜਿਹੜਾ ਕਲਮਾ ਸਾਡੇ ਪੀਰ ਅਲੀ ਪੜ੍ਹੇ ਉਹ ਸਾਰੇ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਪਾਕ ਰਸੂਲ ਪੜ੍ਹੇ ਉਹ ਸਿਰਫ ਅਸਾਂ ਪੜ੍ਹਨੇ ਕਮਾਲ ਦੇ ਬੰਦੇ ਨੇ ਯਾਰ ਬਹਰਹਾਲ ਮੈਂ ਅੱਲਾ ਕੋਲ ਦੁਆ ਮੰਗੀ ਮਾਲਕ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਿੱਧਾ ਰਾਹ ਵਿਖਾਏ ਇਹ ਹੁਣ ਸ਼ਹੀਦਾਂ ਦੀ ਦੁਆ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ ਨੇ ਨਹੀਂ ਤਾਂ ਅੱਗੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਦੁਆ ਨਹੀਂ ਲੱਗੀ ਉਹ ਕਦਣ ਦੇ ਬੰਦੇ ਆਪ ਆਦੇ ਰਹਿਣ ਆਦੇ ਵਧੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਅੱਲਾ ਸਿੱਧਾ ਰਾਹ ਵਿਖਾ ਅੱਲਾ ਨਹੀਂ ਵਿਖਾਇਆ ਏਡੇ ਹੋ ਨਾ ਅੱਗੇ ਵੇਖ ਲੈਣਾ ਹੁਣ ਨਾਲ ਦੁਆ ਮੈਂ ਰਲਾਈ ਖਲੋਤਾ ਮੇਰਾ ਕਰੀਮ ਅੱਲਾ ਸੈਯਦ ਬਣਾਈ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਰ ਬਣਾਈ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਿੱਧਾ ਰਾਹ ਵਿਖਾ ਚਾ ਇਹ ਜਿਸ ਵੇਲੇ ਸਿੱਧੇ ਰਾਹ ਤੇ ਆ ਗਏ ਮੈਨੂੰ ਇਹ ਗਾਜ਼ੀ ਅਬਾਸ ਦੇ ਅਲਮ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਹੜੇ ਸਿੱਧੇ ਰਾਹ ਤੇ ਆ ਗਏ ਉਹ ਅਲੀ ਅਲੀ ਕਰੇ ਦੇ ਵਧੇ ਹੁਸੈਨ ਹੱਕ ਅਲੀ ਨਾਲੇ ਅਲੀ ਹੱਕ ਨਾਲੇ ਪਾਕ ਰਸੂਲ ਫਰਮਾਏ ਇਹ ਹੁਣ ਕੱਲਾ ਮੈਂ ਤਾਂ ਸ਼ੀਆ ਨਾ ਸੁਨੀ ਮੌਲਵੀ ਬੈਠਾ ਦੇ ਉਸ ਅਖੀਰ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਉਸ ਅੱਗੇ ਜਿਤਨੀਆਂ ਜੰਗਾਂ ਅਲੀ ਨਾਲ ਲੜੀਆਂ ਗਈਆਂ ਮੈਂ ਸੁਨੀ ਹਾਂ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਐਲਾਨ ਕਰਕੇ ਆਦਾ ਪਿਆ ਸੱਚਾ ਸਿਰਫ ਅਲੀ ਆਈ ਤੇ ਇਹ ਗੱਲ ਤਾਂ ਮਰੋ ਅਸਾਂ ਕਦਣ ਦੀ ਆਖ ਰਹੇ ਹਾਂ ਭਾਈ ਸੱਚੇ ਨੂੰ ਸੱਚਾ ਆਖੋ ਤੇ ਕੂੜੇ ਨੂੰ ਕੂੜਾ ਆਖੋ ਕੂੜੇ ਨੂੰ ਕੂੜਾ ਨਹੀਂ ਆਦੇ ਪਰੂ ਕਰਕੇ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਆਖਿਆ ਤੇ ਨਾ ਸਦਾ ਵਹਿੰਦੇ ਪੈ ਜਾਣ ਤੂੰ ਰੋਟੀ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਰੋਟੀਆਂ ਖਾਵਣਾ ਬਈ ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਹੈ ਬਈ ਇੱਕ ਬੰਦਾ ਬੀਬੀ ਐਸ਼ਾ ਦੇ ਭਰਾ ਨੂੰ ਕਤਲ ਪਿਆ ਕਰੇਂਦੇ ਹੁਣ ਬੈਠਾ ਦਾ ਉਹ ਵੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਉਹ ਵੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾ ਕਿਤੇ ਇੱਕ ਪਾਸੇ ਮਰ ਰੋਏ ਕਮਾਲ ਹੋ ਗਈ ਯਾਰ ਕਿੰਨੇ ਤਾਂ ਅਸ਼ਰਫੁਲ ਮਖਲੂਕਾਤ ਨੇ ਧੋਖੇ ਜਰਾਸੇ ਮੈਂ ਤਾਂ ਨਿਕਲਿਆ ਖਲੋਤਾ ਅੱਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਮਾਲਿਕ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਇਸ ਧੋਖੇ ਤੋਂ ਬਚਾ ਲਾ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਮੁਖਾਲਫਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਭੁੱਲੇ ਖਲੋਤੇ ਮਾਲਿਕ ਤੇਰੇ ਨਬੀ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਉਸੇ ਨਬੀ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਿੱਧਾ ਰਾਹ ਵਿਖਾ ਦੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਿੱਧਾ ਰਾਹ ਵਿਖਾ ਦੇ ਅੱਛਾ ਇਹ ਹੈ ਮੇਰੀ ਦੁਆ ਤੇ ਇੱਥੋਂ ਤਾਈਂ ਮੈਂ ਕੀਤੀ ਤਕਰੀਰ ਕੋਈ ਰੱਟੀ ਰਟਾਈ ਤਾਂ ਹੈ ਨਹੀਂ ਇਹ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀ ਆਵਾਜ਼ ਹੁਣ ਮੈਂ ਇਹਨੂੰ ਰੁਕੇਨਾ ਜੋ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆ ਗਿਆ ਮੈਂ ਤਾਂ ਮੌਲਵੀ ਹਾਂ ਨੀ ਮੈਂ ਤਾਂ ਜ਼ਾਕਰ ਹਾਂ ਕਸੀਦੇ ਵਾਲਾ ਤੇ ਬੰਦ ਦੋੜੇ ਵਾਲਾ ਹੁਣ ਅਸਾਂ ਆਪਣੇ ਪਾਸੇ ਆ ਵਜੀਏ ਮੈਂ ਨਜਫ ਤੂੰ ਕਰ ਬਲਾ ਤਾਈ ਮਖਲੂਕਾਂ ਡਿਠੀਆਂ ਇਹ ਮਲੰਗ ਵਿੱਚ ਬੈਠੇ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਏ ਐਸੇ ਮਲੰਗ ਬਿਲਕੁਲ ਗਰੀਬ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਮੈਂ ਜ਼ਾਤੀ ਤੌਰ ਤੇ ਜਾਣਦਾ ਉਹ ਜ਼ਵਾਰੀ ਤੇ ਗਏ ਵਦੇ ਕਰੋੜਾਂ ਤੇ ਖਰਬਾਂ ਪਤੀ ਉੱਥੇ ਨਹੀਂ ਵਜ ਸਕੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਸੀਬ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਮੌਲਾ ਸੱਡੇ ਤਾਂ ਬੰਦਾ ਜ਼ਵਾਰੀ ਤੇ ਵਹਿੰਦੇ ਇਹ ਮਨਜ਼ੂਰ ਕਰੇ ਤਾਂ ਬੰਦਾ ਹਜ ਤੇ ਵਹਿੰਦੇ ਕਰਬਲਾ ਵਜਣਾ ਸੌਖੀ ਗੱਲ ਨਹੀਂ ਇਸ ਸਾਲ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਕਈ ਗੱਲ ਖਲਲ ਆਇਓ ਸੀ ਸੱਤ ਦਿਹਾੜੇ ਕਿ ਅੱਠ ਦਿਹਾੜੇ ਪਹਿਲੇ
سالار چٹا جواب دیتا بھئی ویزے نہیں لگے لے آزا توانو کدوں نہیں لبنے تو سا کربلا نہیں جا سکتے منہ گھٹی گیا میرا میں ہن کی کرا بھئی میں تو ذہن نہیں طور تو اتھے نجف بیندہ پیا بھئی اتھو ٹرسا وط اور رش ویک سا کتنی مخلوق چلن علی کون کون ان تھی میں کوئی نہیں جا رہا پتہ نہیں وط زندگی ولد سال ہے یا کوئی نہ ترائے دہاڑے اپنے اندر جھیڑا جھگڑا لائی رکھیا مالک یہ کیا بنیا ادھے تریے دہاڑے تریہ دہاڑا ہی شوجا باد پڑھن گیوں اس لئے دماغ پھٹ دائی اتھے بول پیوں جی میں کہا پھٹ پاؤں دی میں کہ مالک معاف کر دے مولا حسین معاف کر دے پانچ بارہ چودہ معاف کر دے کہیں غلطی ہے تو میں نو معاف کرو میں کربلا آمنا چاہنا اتھے میں نو یقین ہو گیا پیسے نال کوئی نہیں آ سکتا نہیں تھا بڑے پیسے ہیں لنگر مولا دا کہیں میرے کل خطا غلطی ہوئی مولا آمن نہیں دے دے حالکہ بڑی مخلوق آئی لیکن میں ساری اپنے ہوتے میں اپنے اتصاب شروع کر دیتا مولا میں منظور نہیں پہ کریں دے مالک مولا میں معافی منگ دا میں اتھوے ساری گلنہ آج دیا اپیلہ ساری کر کے مہلہ پڑھ کے نکلیا شجہ بات تو ملتان ادھے گھنٹے در آئی نہیں کوئی ڈپاند کوئی نہیں اجا ملتان نم پہنچیا سالار دا فون آیا تیاری کرو پاسپورٹ دیو تے ویزے کھل گئے میں کہ مولا مہربانی 18 سفر نو اسا کربلا راتی پہنچ گیا سے تے سویرے اسا ٹر پیا سے کروڑا دی تعداد اچ لوگ ہیں مسلمان ہیں عیسائی ہیں سکھ ہیں ہندو ہیں انگریز ہیں کچھ ایو جے مخلوق ہی آئی جنہوں نے میں جاندہ ہی کوئی نام اچھا کنا لکھے 6 کروڑ کنا لکھے 11 کروڑ کنا لکھے 15 کروڑ یہ سارے روانن 100 کلومیٹر ایک تہکو جیا راشے نا چلو یہ جتنے بیچے ہو اتنے جاتے انہیں ان راش ہوئے کتنا ایک مان بیچے ہیں 100 کلومیٹر ایک اچھا اُتھے راش سے بڑھائی بہر حال جتنے کروڑ ہیں نا زواری تے گئے ہوئے زواری کرنا لے انہاں دے نالو زیادہ ودی ہیں روٹی کھواوانا لے مٹھی بھرانا لے جتی پالش کرنا لے پانی پیواوانا لے دیکھ او بھی مفت نیاز حسین اے تھوڑا جا کھالا اے پانی پی جا اے فروٹ کھالے اے تھوڑا رکو نا پیر چھنڈڑ دے دھوڑ لگ گئی یہ جتی پالش کر دے ہوں بڑے بڑے جرنیل ٹوٹ گئی ٹانکہ لا دے ہوں یا تو تھک پے تھوڑا جا ٹھہر میں تیرے گرم پانی نالنا پیر دعاونے اچھا پھر تو سامپو میں تن مٹھی بھرے سا واہ مولا حسین تیری کیڑی وڈی حکومت ہے دلہ تے راج ہے ایک ہم لڑائی نال نہ ہی بڑھنا مولا نے علم اللہ نو آکھے ہی نا میرا مقصد مظلومیت نال بچدا ہے لڑتا تا بابا ہی دی اتھے لڑائی دی ضرورت ہے اتھے صلح تے چپ دی ضرورت ہے اتھے کسر دی ضرورت ہے بہرحال ہندو میں ڈٹھیں سکھ انگریز عیسائی پتہ نہیں کتنی علم چاہ کے لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین یہ آخر ہیں اتھے مولو کئی علم میں خوش ہوں دم کئی علم رون دم کئی علم میں معصومہ سین نوا دم تین سنے ہن غربت دے ہو کے تو سا سنے جو تیرا بابا آدھائی ہے کہ میں غریب دی مدد کرنا لے آجا دیکھ دنیا کھڑا لیے لبیک جا حسین ساتھ سیئے نوکر حاضر ہی نہیں اچھا یہ تا ہی ایک رستہ پتہ نہیں کتنے رستے کربلا آن دیں ہر پاسوں زوار جا رہے ہیں آ رہے ہیں کربلا جدو پہنچے ہیں نا
تو منظر اتنا ہائی ہر کوئی یاد آئی سونے پہ وس دن دو میں بھیرا اتھے تھکان لہ وے دیے انو سرکار عباس دا پاک حرم تے روزہ انو سرکار حسین علیہ السلام دا روزہ وقت قصیدہ تو سنے میرے پیارے بھائی ذریعت عمران نے پڑھے سارے پڑھے لیکن میری کوشش ہوندی کہ جنو ہر کوئی پڑھے میں اپنا وکھرا ہی پڑھن دی کوشش کرے نا جو بندے وقت تھوڑی تھوڑی غلط اعتراض کرن انہوں تو قصیدہ ہی اے ودا پڑھ دے میں اتنی نہیں برداشت کر سکدا یہ تا اے سارا مدینے والے دا قصیدہ لیکن اس جس ماحول چرا دے پئے اس نو سامنے رکھڑوں دے اے ہر کئی پڑھن والے کربلا کربلا وس دے پے دو بھرا میں کیا وس دے تے پئے انہاں دا جو زمانہ دشمن ہائی تے ہے او طاقت کیڑی ہے جے ایڈی دہشت گردی دے وچ بچا لیا تے وسدے پے میں اس طاقت تائیں پہنچیا او طاقت کیڑی ہے میں تانوں سناواں سبحان اللہ ہائے کربلا کربلا علیا دی دعا کربلا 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 آلیا دی دعا کربلا کربلا آلیا دی دعا کربلا کیوں وسط پہ یہ شہر تے دو میں بھیرا کربلا واہ واہ گھٹائی نہیں بڑا سونا چلدا پہ دی دعا کربلا کربلا آلیا کربلا کربلا آلیا دی دعا واہ واہ یا علی یا علی میں دے دھریا برامدے دے اندر مجمع ہاتھ اٹھا کریں دے تے بولیں دے جڑا میں سائیں کول منگے او ایہی کہ میں کہ مولا میں دو نمبری تواڈے نال کیتی نہیں تے سوچی نہیں تے کرنی نہیں سلا اے منگدا جدو میں پڑا مجمع توڑ تائی بولے میں سائیاں کول منگے ہن میں شیر پڑھنے لگا تسا ادے ویکھنا اے ایتھوں برآمدے تائی ہن جب باہر لئی تے میں تے ویدا جی کھلوتا میں تے مڑ او ویکھ کے اپنے سائیاں نال راضی ہونا سبحان اللہ تسا نوکر دی گل من لئی سن لئی بہرحال آباد رہو تو میرا بھائی ایک کربلا دا منظر میں ڈٹھا ہے نجب تو کربلا آتے ہیں اور کربلا شہر مولا دے شہر تے پھر میں وہ تاریخہ تا ساری ہیں پڑھی ہوئی ہیں جو متوکل کمینہ عباسی وہ چاندائی کوئی زواری تے نہ بنے پہلے اس ٹیکس ودایا اتنے پیسے مومنہ دیتے یہ تا مولا حسین تو ہر شوار چھوڑے دے ہوئے سارا سال کماونا تے مولا دے نہ تے خرچ کر دے ہونا نوکرا آکھیا متوکل نو جے جاگدا بیٹھا تا سنے نوکرا متوکل نو آکھیا ہن معافی چاہنے پیسے رکھن دی جا کائی نہیں کوئی نواں رنگ بنا ہو سکے چلو پیسے تے دتی آن دین انہاں نوں تکلیف ہی کائی نہیں چلو ہن انج کرو ہاتھ کٹنا شروع کر دیو ہاتھ کٹا کے بھائی جی بندے زواری تے ویندے قابو ہو پانا ہے میں ایتھو پڑھن دادیاں اور میں سمجھدا کہ میرے وارث سامنے سن رہے تسا کلے نہیں ہاں میرے وارث سن دے پین اچھا سال گزر گیا وقت دو سال آ گیا بندے ہاتھ کٹا کے گئے پل بغداد تو ایک ضعیفہ گزری بس سنی سنی اللہ بس روکی نہیں پل بغداد تو ضعیفہ گزری متوکل دے سپاہیاں روکیا اما کدے فرمایا کربلا قانون جان دی ہاتھ کٹاونا پوسی فرمایا کٹو انہاں کیا کھبا نہیں سجا اسا سجا کٹے نے سجا ہاتھ ودا
آدھی بکواس بند کرو سجا وہ جڑا میں پچھلے سال کٹا گئی ہے تلوار ڈھائے پیا متوکل کل گئے آکو ہاتھ کٹاونے چھوڑ کیوں او جا کیا بڈڑی سوانی ایک ہاتھ پچھلے سال کٹا گئی سجا تے ہن او کھبا کٹاونے آئی کھلوتی تے اگو حسین دا شہر آیا کھلوتا ہے تے او ہے سیدہ دا بیٹا جنت دا سردار ہے تینو پتے تے سانو پتے نمن یہ تے وکری گلے او حسین ہے اس دو میں ہاتھ والا دے منن تے اسا پچھے آئی تو مر وننے تے لوگ آکسین واہ واہ ننواغ گھنٹا دیر تھوڑا لیٹ آسن میں پہ آدھا میں ننواغ گھنٹا دیر لیٹ آمن اجڑتا ہے تو میں پڑھے ہی کوئی نہیں ہون پہ شروع کرے نا اجاگ پہلے کسید دا پہلا شیر میں ہون پہ پڑھ دا کیسر تا نہیں جڑی موکوئی سی زاکری ہے جڑی مدینے والے خود عطا کی تھی ہے توجہ کرے انہاں دی مہربانی ہے میں گناہگار نو انہاں قبول کر لے تے ایتھے آون دے قابل بنا دیتا ہے بہرحال متوکل آکھیا ہن ان کرو بھئی حل چلا دیو نئے کربلا ہووے نہ کوئی زوار تے بنے اے حیوان لے کے آئے وہ انہاں دے کول اگا ڈٹرے متوکل نہ کیوں نے اکھیں نہ لے ایسا کہ مارو انہاں نو اس اتنے سوٹے مرائے داندا نو انہاں گوڑیاں چ سٹیاں یہ ساڈے تائیں گل کیویں پہنچی او میں دسنی تانوں اچھا او اٹھائی جان نہ دے دتی قدم اگا نہیں چایا او زکیا ہن رجے بندے آکھیا تے نہیں آکھیا او زکے چھوڑو اے گل سیاں تائیں نہ پہنچے انہاں دا ہور ایمان پکا ہوے سی ہون کے کریے اتنا کیا ہے یہ تا چلو کوئی مجبوری ہو سی نہ حوانہ دی پانی دی کیڑی مجبوری اور نہر تروڑو پانی لا لڑا دیو پانی پرو بھجدہ ہے وہ ہاتھ دا یہ ادھا سجیوں گزر گیا ادھا کھبیوں گزر گیا سپاہی آدھین پانی میں جان دائی وہ جا کیا بن بن ہو تے پانی اگا روک گیا تے بندن پتہ لگ بھی شکی ہویا تے وات شیعہ دا ایمان وات سی تے انہاں دے مننا لے ڈھیر ہوئی سین بند کرو تے کئی نہیں دسنا وچو ایک بندہ بولیا کئی نو تو روکے سین جڑے ازا سارے شیعہ ہوئے کھلوتے ہیں اس ساڑے تائیں تا پہنچی بہرحال تو میرا بھائی ایک کلہ متوکل نائی آج تائیں متوکل دے مننا لے تے یزید دے مننا لے کتنی احتیاط کر رہے ہیں چنگا بندہ سی یزید بہت کوئی نہیں امام حسین نو ماریا تے اے مدینے جڑا حلہ بول دیتا اوہی اس کوئی نہیں کیتا اوہ جڑے صحابی مارے شہید کیتا تھا مدینے اوہ جڑا ترہ جڑے مسجد نبی گھوڑے بدھے گھوڑے ہی تو آنے لگ دے حسین بھائی آ اذان نہیں ہوئی ترہ جڑے یہ ان سارا کتابت لکھے پہ سنی علماء پھر اتھو تا ہی گال نہیں پھر کعبے تے حملہ تے جڑا کعبے تے حملہ ہوئے جڑا حضرت اسماعیل علیہ السلام تو دنبا قربان ہوئے ہیں نا او دا سار پہلے موجود آئی کعبے دے ویچے تے جدو اس یزید نے حملہ کرایا تے بھال آ دیتی غلاف ہی جل گیا او دنبے دا سار بھی جل گیا اچھا امام حسین نے تو اس نہیں مارے ان پتہ ہی کوئی نہیں تے ایک ہزار جڑی ماں بنی او یہ جڑا کعبے نو جلایا نے یہ بھی اثر نہیں کیتا شالا ادائی ونیے جدے یزید ونی اور اس تو اگاں سا نہیں کو جاگ سکتے یہ نو یزید نال پیارے انہاں نو دعا کر چھوڑی یہ نو سید آتن جناب سید ان جن دے دعا کرنا سارا کام میں تو میرا بھائی او سارے ظلم میرے سامنے آج کل دے لوگ بھی جو کر دے چونکہ دنیا پھر دا ادھے میں نجف تو کربلا تھے لبیک یا حسین لبیک یا حسین پھر کربلا گونجا ہر پاسے گونجا تو متوکل عباسی جائے دے پاسے وے کہ میں ایو کو جا کیا جاتا ہی ہے در مشرق مغرب
ایسے آپ پہن کتاباں چ لکھنیاں تے شیاں چ رل وننا تے اکھڑا میں بڑا کوپر والا شیاں کتاب غلط لکھ لینی اوتے بو اللہ دے بچیا او کتھو شیاں توں اچھا ایو رولا اودے پرامی نے اودے ہی آئے ودن اے وکی ہوئی مخلوق ہے ادے ہی آئے ودن مت ایسا شوشہ چھوڑنا کوشش اے ہوندی کہ مجلس بند ہو ونجے تے ذکر رک ونجے تو میرا بھائی کربلا اچ کھڑ کے تے میں اوہ جے بندے نو جڑے مجلس تے ذکر حسین بادشاہ روکنا چاہندن میں یوں کو جا کے ذکر شاہ پیر مے کربلا کربلا آلیا دے دعا رہوا یا علی یا علی اچھا علی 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 بسم اللہ اسا ذاکر وی چنگے ہونے آئے جے اپنے راہ تو تھڑکیے نہیں تھا ذاکر دا بہت بڑا مقام ہے جو اپنے سیدھے راہ تے چلا ونجے ساڈے نالوں ایک ہور وڈا مقام والا بندے حالانکہ سارے دن میں وڈا ایک گل ہور کوئی نہیں دسیندا اس بندے دا نام دسا او اینے مولا علی دا ملنگ اللہ گواہ ہے اسا تے تواڈے وچ پڑھن ہوندا تے سجیوں کھبیوں پارے تے گڈیاں تے کاراں تے یہ وہ تے اصلے ہسے نا ملنگ کلہ ایک متار تے توڑ وڈے منکر دے بوت ون کی اکھسی نظر اللہ نیاز حسین او اندر حسین نال نکل سی ساڈے بوے تے وا سج کبے ویکھ سی اے بندے وی دیکھ لو تن ہن اکھسن فقیر نو کاشن نہیں دتی ملنگ لائے کے نہ نہیں کریں دا وہ اپنی میں مارنی ہوتی اسے نو ملنگا دے جدو بندہ میں اپنی مار دے تو پھر او بندہ بندہ ہوتا ہے غلط کسی دی محسوس کرنی نہیں اسا جٹ دی محسوس کریں دے ملنگ نہیں بڑے ملنگ وڈا پہلا کام کرنا ہوتا ہے او وڈے شریک دبوا پوننا ہوتا ہے او جنو تڑیاں بھی کھائیں دائی اے میں وڈے پیو دا پتر ہاں ساری زمین ڈھیر ہے پیسے ڈھیر ہیں بندے ڈھیر ہیں یہ جدو ملنگ بن ونجے نا تے او کفنی پائی ہوئی ہوے اے سیر منیو ہوندے اے بربھٹے مچھاں داڑی پپڑیاں تائیں ہاں اتے تھوڑی تھوڑی سوا لگی ہوئی کون دے وچ منہ دے تے ایتھے ایک مہر لگدی ہے تے او لکائی رکھیندی ہے تے وڈے شریک دے بوت ونج کے آکھن دا نظر اللہ اتے کائی بندہ مار آکے بے میں ہونی مار ہاں تے میں شاہ ہاں تے تین پتہ نہیں میں کون او ختم نہ ہوگے جڑا بندہ پندہ کھلوتا ہوئے ہون میں رہ گئی ختم اچھا جی ہاں یہ ہوندہ طریقہ بہرحال او ملنگ جڑا او دا اگا درجہ بہت اگا اچھا ہون او سو خود سے نال پیسے دیتے ہیں چل چل او این ویک پہ دے یا علی جوڑی جیوی ہن او دا مقصد ہی ہوندا میں ایتھے یا علی وی آکھ لئی بہت بڑا جہاد ہے بہت بڑا جہاد ہن ملنگ اے ملنگ جڑے ہوندے نا سبحان اللہ اے گلا میں کیوں جاندا اے جڑی میں تہانوں دسی ہاں ہر بندہ نہیں جاندا میں کیوں جاندا میں بارو بارو ذاکر ہاں مشتاق شاہ آ گیا جناب تے او جڑا اندے رہنا اس غریب دا نام ہے تسکین علی تے میں او گلا دسیندا نہیں بہرحال ملنگ جا رہے اگو بندے حج تے جا رہے گھروں انہیں احرام چبدن تے کون اتھوں کرا لے
گل چ ہار تے پھول پوے دورو پتہ لگدا ہے کہ حج تے جا رہے زمانہ موسم دا پتہ لگ ویندا ہے تے وقت او احرام ہی بے ایک موٹا باہر تے باقی چادر این تے وقت سر بندہ کون اوتھے کیڑے اوتھے سب تو زیادہ پیسے کون کرن والے لیندے مکے حج دے دہاڑے اتھو دے نائی دا پتہ کرے میں تے مڑ ویکھاں بہرحال کون کرن انہاں کہ بھئی اتھے ایڈا مہنگا کون کراون دی کیڑی لوڑ اتھو کون کرائی وینے احرام اتھو بن لینے اگا کڑی بہت تکلیف کر سائیں بہرحال اگو ملانگا دا پیا او ہن جڑے حج تے ویندے پیا نا سارے بندے تے اکو جو نہیں ہوندے وچ ایک بندہ بولیا کون والا او دا کہ آ جہنمی پیا آندا ہے ملنگ گل سن لئی پیر بڑے سیانے ہوندے جنہاں دا پیر علی مولا ہوئے سیانا ہوندا ہے او لگایا متار چا کے علی والا ڈردا نہیں سیدھا اسے بندے کول اودیاں بریکاں لگیاں جیسا کہ اسا کہ اچھا جی تے کدے جا رہے حج دے تے میں کیویں جہنمی ہاں اسا کہ اتنا وعدہ سن لئی جی ہاں سن لے میں کول آکھلو تے آکھے جو تے میں تو گواہ دین میں آکھ سکنا کیوں آخے کالے کپڑے تیرا چیتا ٹھیک نہیں لاکھ دی لعنت جڑا آپ کالے پائی ودے دوویں نوں منع نہیں کرے دا یہ سارا تیرا فراڈ ہے تے تو حج تے جا رہے پیا کہ ہاں حج تے جا رہے ہاں ملنگ انگڑائی لئی اوزا کہتا ہے اپنی سنائی تے ساری سنائی وانج مدینے تے تے مدینہ مدینہ کریں دا وانج کال کپڑے تے فتب لے جا پی آئے والد کا بیت حج بھی کرے جا پی آئے کال کپڑے تے فتب لے جا پی آئے والد کا صرف کرائیے تہاڈی توجہ قصیدہ تے میں پڑھو ہی ہونا ہائے کدو کلے علی والا کدو کلے علی والا کدو کلے علی والا کدو کلے ذریت عمران چھوٹا بھرا ہے تو چپ کر منہ گھٹتا سہی ہوے مومن تے منہ بھٹی بیٹھا رہے پھٹاکا مار ویسی میں ہوں سانی پڑھوا سانی سن سو پلر والے سکون بنا سانی پچاوی چھٹی
علی والے دے نال کون کون ہے توڑ تائی مجمع جڑے کھڑے ہو تسا بھی سنے کل علی والا قسم قرآن سنین بقول رسول اللہ علی والا لال اللہ علی والا جیو بسم اللہ سلام تن جیو زندگی زندگی آباد رہو بسم اللہ زندگی اچھا رات پڑھ دیں رات پڑھ دیں یا علی علی کدو کلے علی والا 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 قسم قرآن سنین بطول رسول اللہ علی والا کئی مقام تے ڈٹھا ہے ملانگا دن یا علی تے منکر پر امن پاؤں دن اچھا ساڑے کول ایک ملانگے شکر لی دے دربار دے ساڑے کول ملانگے اکثر او یا میرے اس گھر ہوں دے یا اتھے ہوں دے او اتھے ہوئے پورا شہر میں کمیں آکھاں پر خوش ہوں دے ترائے بجے ہو جاگ بین دے دیمارو تبرے نال کٹ فنائیاں دینا ہے دسو شہر علی خوشن اتھے ورنہ ون دی مخلوق بات انہا کنا شاہ جی ایسو ملان کدا منینا ہے بہرحال سارے بندے ہی کو جی نہیں ہوں دے گلہ نہیں پچا سکتے تے او جو ویلے نال ترائے بجی اٹھی کلوں دے اجانتا ہی نہ مرگے جاگے ہوں دے نہ مولوی جاگے ہوں دے انہا تو ہی پہلے تے موڑ سوے پار دیں دیتا ہے اچھا وہ کئی واری انہیں ٹردہ تے اپنے خیال میں چھولو لے پڑھنا یا علی میں ڈٹھا ہے ملانگ نعرہ مارنا تے منکر پر آمان پاؤں اچھا جڑا مولا علی دا مخالف ہے نا میں نو غازی عباس دی قسم ہے حدیث تے ہیں نا بے جنت دی خوشبو ہی نہیں سوں سکتا تے خوشبو ہزارہ میلہ تا ہی ہونی ہے اچھا چلو ایک واری وائی تا نہیں سکتے اللہ دو کم نہ لگا نہیں وائی سکتے چلو فرض کیتا جنت دے دروازے تے پہنچ گیا مولا دی قسم ہوتے گھنٹی لگی گلو تھی ہر جنت دے دروازے تے گھنٹی تے او دو تے ہاتھ لامنا پہنچی تے وط او بلین دیئے ساڑھے گھار علی گھنٹی بلین دیئے تے او نہیں بلین دی وہی بلین دیئے منکر دی کانڈ لگونی نہیں ہے کیویں لگنی ہے جڑا میں پڑے ہوئے بچ تاریخ حال کے جہبے جنہ جدہ شیر مکمل کرا یہاں پہ کر لی سو کنڈیاں تے درے بازی ارلے کے نعرہ علی دالایا تو دیکھوا دے حسین دے کھولے دے پرین او محلہ علی والا او محلہ علی
تھکے شکے تو نہیں؟ ہاں ہاں سنے پچھلے بندے کا سر اچھا ہور کے سن دیو بولو بولو ہائے اے پشتو تے کم آ گیا اے بھائی انہاں مینوں اگے آکھے دا حق ڈھیر بندا اے دا پٹھان والا سنایو اج کل پٹھان تاں نال کوئی نہیں تے اس پٹھان نا راندا اودایا خالص سید نے ماشاءاللہ میں تن او سنیناں اے نرجس دا جانی جدو لال حسن دا جگیا سی او سی روزانہ ال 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 نرجس دا جانی جدو لال حسن دا جگیا سی او سی روزانہ ال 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 نرجس دا جانی جدو لال حسن دا جگیا سی او سی روزانہ ال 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 نرجس دا جانی جدو لال حسن دا جگیا سی او سی روزانہ اصل اج کل میرے سہوریاں دی دو پارٹیاں بنیا ودیاں پوچھو او کیویں ایک ادھر میرے نال ہوندے تے دو ادھر سپیکر لے کے او بھائی وی نال ہوندا ہے اج او گھر ہے او ادلے اپنی مرضی نال پڑھ دین ادلے اپنی مرضی نال میں اپنی مرضی نال وط بھی سائیں دا کرم اتنے جگا سا گزارا کر رہے ہیں سانو کوئی کچھ ہی نہیں یاد ہے کیوں میں آدھے سید یار ہو جانا تو کدی کدی ایسا ان فٹ ہونے جو بھائی کسی نو نیڑے کھنگنی نہیں دین دیتا نرجس دا جانی جادو لال حسن دا جکے آچے ہو سے روزانہ علی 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 نرجس دا جانی جادو لال حسن دا جکے آچے ہو سے روزانہ علی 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 نرجس دا جانی اوہ اے او نہیں اے خواب روئے توجہ نرجس دا جانی جدو لال حسن دا جگیا سی او سی روزانہ علی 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 نرجس دا جانی جدو لال حسن دا جگیا سی او سی روزانہ علی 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 نرجس دا جانی ہر حلالی ہر موالی دعا منگ دے جو بارویں سرکار آوین گر جو سارے مگرو لائن کئی لب دیئے گر آج ساری امریکے ساتھ لئے ہیں کئی او دوائی پائی نے ساری لائے کے گر جو واگن اے چنگے کین جڑے یہودی ہوں دے نو مسلمان دے یار نہیں بڑھ دے ہوں دے نبی پاک آکھے تے مسلمان دلیر ہوندا ہے دلیر بنو دلیر اے سارے مسلمان ہک ہو ونجو تے جڑا اوتا جھکا ہوے کافر اودیاں وکھیاں بن دے اے شیعہ سنی والا رولا پیچھے مکالی چاہے ایک واری ترن لو اے رل کے جڑے کشمیر والے غریب مریندے پے ونج کے تے انہاں دے جڑا نا وکھیاں مل دے وی سمجھ آ گئی اج ان تائیں میں قصیدے ودا پڑھدا ہوں میں انہوں آکے بے شاکو دے پیغام بھیجو بھائی گھنٹا ڈیڈ ہو رہی لیٹ لگا بھائی کے ساتھ تو ہے نہیں جنگی مکویشی زاکری مولا حسین دیا تھا یا علی یا علی میرا نکا ویر تے بہت پیارا مالک اچھے رنگ لائے بختان دے عروج مالک اور زیادہ بخت عطا فرماوے اس تو اگا ہوندہ تا ہے کوئی نہ
بعد اے پشتو والا قصیدہ سن دے نہیں جدو اسا پہلی واری پشتو ونج پڑھی نا ملتان تے بھائی شوکت دا جلسہ تے بڑے ذاکر بیٹھے ہیں تے بابا ریاض شاہ رتو وال وہ بھی بیٹھے ہیں میرا بڑا پیار ہے انہاں دے نال انہاں دا میرے نال میرا انہاں نال باویں وہ صحت مند ہوئے تے باویں بیمار ہوئے پیار اٹھائی کھلوتا ہے ساڈا سن دے پیو تے وہ پورا مجمع ایتھے اٹھی کھلوتا اے پشتو انہاں پہلی واری سنی بابا ریاض شاہ پیچھے اٹھیا بھائی غلام باز مدن کہدا سا او سا کہ جی ایو مشتاق شاہ ہے نا تے اس ایو حشر کیتا تے اگلے سال ہر ذکر نال ایک پٹھان ہو سی مالک ہوری ذکر بھیج جنہاں نو وڈے وڈے بخت لا ایک تے چڑھنے کوئی ساڈے تے تے نہیں کھلوتا امام حسین تے چاہے تے سارے ہندوؤں کول ماتم کرا لے وڈا بادشاہ ہے مت تو سمجھے میں شیعہ تے میں ہر شے جلی کھلوتا او کا شاہی کائی نہیں شکر کر مولا قبول کر لے تو سائی تھائی بدے ہو ہاں نرجس دا جانی جدو لال حسن دا جگتے اچھے ہو شیر روزانا ہر حلالی پیا سنے دے اللہم کل ولی کل حجت ابن الحسن یہ ایسا پڑھ دیا ہے نا پٹھان کی میں بیٹھے سنے دے حسین جانا علی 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 نجزہ جانے یا مولا قربان زماد زکے سراد یا زل راشا حسینوں کے حسینہ یا زل راشا ازدا دیدان دیدان کے زمان دعا سر گے سلور شوی اور رب دے پارا زمان مولا یا زل راشا آنر جدہ جانی جادو لال حسن دا جکے آچے ہو چیر دانا علی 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 جدہ جانی جادو لال حسن دا جکے آچے ہو چیر دانا نانے دی پگے پاکے آکے جا ممبر تے باسی کرسی زمانہ علی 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 بہت زیادہ پڑے ہم تقریباً ایک گھنٹہ تے 10 منٹ ختم ہو گئے ہن میں پڑھا جو پڑھن کم ایک یہ ایک دو وینڈ سنو تے دعا دے وہاں ایک بھینے تے ایک بھائی ہے بھین پردے دے اندر ہے میرا بارو ہے تے اس گل بھین نال کیتی ہے بھین بھیرا نال کیتی ہے بھین آکھے اندر لنگا بھیرا آکھے مجبوری ہے بھین نے بھیرا نال کیڑی گل کیتی ہے بی بی آدی ام ڈالا زیدہ میڈا لا زیدہ مہمان بھیرا اندر لنگ یا ویر شبیرے تے جڑا زخم تھی آئی پیشانی تے بند خون کریم پیشانی تے بند خون کری ماتمی بیٹھن بھائی بی بی آدھی جڑن ناؤز ایک بدن اچ پاس گینی چھکوا گھن بھیڑ تو دیرے تے ہڑے تا تلہنا
ਲੱਖ ਬਲਾਵਣ ਦੇ ਕਲ ਹੋ ਸਿਆ ਭੇ ਯਾ ਹੁਸੈਨ ਬਿਸਮਿਲ੍ਲਾ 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 ਕਰਾ ਹੁਣੇ ਤਾਂ ਦੁਲਹਨਾ ਬਲਾਵਣ ਦੇ ਕਲ ਹੋ ਸਿਆ ਭੇ ਗਿਆ ਭੇਰਾ ਅੰਦਰ ਭੇੜ ਵਿਛਾਈ ਚਾਦਰ ਫਰਮਾਇਆ ਬਾਓ ਕਿਉਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਈ ਇਹ ਦੂਆ ਤਾਂ ਪੜ ਕੇ ਮਦੀਨਾ ਯਾਦ ਦਿਵਾ ਦਿੱਤਾ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਦੱਸ ਕਿਉਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਈ ਮੇਰਾ ਬੈਠਾ ਭੇਨੂਆ ਦੇ ਮੈਂ ਸਾਰੀ ਫੌਜ ਮੁਕਾ ਬੈਠਾ ਪੈ ਚਲਦੇ ਨੇ ਤੀਰ ਕਲਾ ਦੇ ਹੁਣ ਮੈਂ ਤੁਨੇ ਮੈਂ ਕੁਕਾ ਹੁਣ ਟੋਰੇ ਜਲ ਜਿਗਾ ਰੁਕੋ ਨਾਮ ਗੱਲ ਮੈਂ ਹੁਣ ਪੜਨੀ ਹੈ ਸਮਝ ਕੇ ਫਾਤਮਾ ਕਰ ਬਲ ਦੀ ਹਾਂ ਮੰਗਦਾ ਭੇਣ ਇਮਦਾਦ ਕਿਹੜੀ ਉਹ ਮੈਡਾ ਬਾਜੂ ਨੱਪ ਗਏ ਮਾਂ ਵਾਂਗੂ ਆਦਰ ਦਈਨਾ ਨਾ ਲੋ ਭਿਰਾ ਭਿਰਾ ਦੇ ਬਾਕੀ ਮੈਂ ਸਾਹਿਬ ਪੈਸੇ ਮੈਂ ਬਸ ਪਰਸੀ اللهم صل على محمد